اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ عبادت قبول فرما۔ شہداں دی عزت عظمت دے واسطے بانیانِ مجالس دی توفیقات اچ اضافہ فرما۔ ساݙے وارث امام زمان دا جلد ظہور فرما۔ امام دے متھے لڳݨ دے قابل بݨا۔ اللہ پردہ داراں دا سفر منظور تے مقبول فرما۔ برادر محترم سید نعیم عباس شاہ دا رزق برکت عطا فرما۔ والدہ تکلیف نال ہے، اللہ صحت عطا فرما۔ مالک اللہ، ہر مومن مسلمان دا قدم بقدم ٹریا منظور تے مقبول فرما۔ ساکوں امام دے متھے لڳݨ دے قابل بݨا۔ نقیب منبر دا بیٹا تکلیف نال ہے، مالک صحت عطا فرما۔ بھائی غلام اکبر دے رزق برکت عطا فرما۔ اقبال حسین، بانیان صاحبان جتنے ہن توفیقات اچ اضافہ فرما۔ مروں تاں حسین حسین کریندے مروں، اٹھوں تاں علی علی کریندے اٹھوں۔ محشر دا ݙینہہ دامن پنجاں تے 12 دا ہووے، ہتھ اساں گناہگاراں دا ہووے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر۔ خالق دا ناں بلند ہے، بلند آواز نال نام چاؤ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ حیدری۔ مل کے ٻولو، حیدری۔ اچا نعرہ حیدری۔ عظمت سیدہ، اکھاں بند کر کے صلوات پڑھو۔ بادشاہ سلامت رکھے، تساں جیندے رہو، تہاݙے پتر جیون، تہاݙے بھرا جیون۔ میرے توں بعد سید بادشاہ پڑھݨے۔ اللہ امام حسین لمبی زندگی عطا فرماوے۔ اپݨی مجلس دی ابتدا چار سطراں توں کرݨا چاہنا۔ ہر بندہ ہمہ گوش ہو کے نوکر دی ڳل دا وزن کریسی۔ بندہ ہووے شیعہ، معرفت آل محمد بھی رکھدا ہووے، مجلس مظلوم کربلا سید الشہداء امام حسین علیہ الصلوۃ والسلام دے وچ حاضر بھی ٻیٹھا ہووے، لنگر بھی کیتی ٻیٹھا ہووے، نیندری چھوڑی ٻیٹھا ہووے تے بندہ نہ ٻولے، کوشش کریساں سر چاویں، ݙیکھے میرے آلے پاسے۔ میں کہ جئیں حق تے پرچہ نہیں کیتا، اس ڳل دا چرچا نہیں کیتا، اوکوں رزق جہنم گھن ویسی، جئیں شبیر تے خرچہ نہیں کیتا۔ مائیک دا آواز ݙے۔ ٻہوں ٻہوں مہربانی، بڑی مہربانی۔ بادشاہ سلامت رکھے، سدا خوش رہو، زندہ اور سلامت رہو۔ اوکوں رزق جہنم گھن ویسی، ٻولو چا، اوکوں رزق جہنم گھن ویسی۔ جئیں حسین تے خرچہ، جئیں حسین تے خرچہ نہیں کیتا۔ شام سویرے لڑدا کیوں ہے؟ ہولیں ٻول اکھڑدا کیوں ہے؟ میں جو نام علی دا چینداں، مشکی کھاوی سڑدا کیوں ہے؟ حیدری! یا علی، یا علی، یا علی۔ بادشاہ سلامت رکھے، سدا خوش رہو، زندہ اور سلامت رہو۔ پیر جی، ہے اجازت؟ میں قصیدہ شروع کراں۔ قصیدہ بڑا سادہ جیہاں تے سوہݨا جیہاں قصیدہ۔ اس قصیدے دے وچ میں ݙسݨا چاہنا، ذکر مظلوم کربلا سید شہداء کتھاں کتھاں ہوندا پیا ہے۔ پروگرام جی پڑھیے قصیدہ۔ جتنی جناب دے ذہناں دے وچ 14 دی عظمت بلند ہے، بلند صلوات پڑھو۔ ذکر ہو رہیا ہے جا بجا حسین دا۔ راضی ٻیٹھے وے؟ خود خدا وی ہے متاثرہ حسین دا۔ ذکر ہو بسم اللہ کرا۔ سوچ، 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 سوچ توں بلند ہے مرتبہ حسین دا۔ دیگر دا ویلا، اوں روندا ݙٹھے جیڑھا کہیں کوں روندا ݙیکھ نہیں سڳدا۔ میرے سامݨے مظلوم دے ذاکر ٻیٹھن، کیویں میں تشریح کراں؟ نانے دے پاک دربار وچ آئے، نانا، نانا، اگر میں دعا منگاں تساں آمین آکھسو؟ حسین نے فرمایا، منگ دعا۔ ہر بندہ ویکھے میرے آلے پاسے، میرے نال نہ ٻول، میں تیرے تے راضی ہاں۔ میری سطر سݨے۔ اس طریقے نال دعا دے ہتھ دراز کیتے، آسمان آلے پاسے ویکھ کے فرمایا، میرا اللہ، میں علی دا پتر ہاں، راہب کوں پتر ݙے۔ راہب دے چہرے تے خوشی دی کوئی انتہا نہ رہی۔ راہب ݙٹھا نور مجسم پاک سیدہ دے، پاک بابے دے پاسے۔ نبی مسکرا کے امام حسین دے رخسار چمے، امام حسین دے رخسار چم کے راہب دے پاسے ویکھ کے فرمایا، راہب، پریشان نہ ہو، گھبراوݨا نہیں، پریشان نہیں ہووݨا۔ لکھے لکھاوے یا لکھیا مٹاوے۔ سلام ہے یار، سلام ہے یار، سلام ہے بھئی، ہتھ اچے حیدری۔ سارا مجمع ٻولو حیدری۔ لکھے لکھاوے یا لکھیا مٹاوے، لکھے لکھاوے یا لکھیا مٹاوے، لکھے لکھاوے یا لکھیا مٹاوے۔ مرضی دا مالک ہے، مرضی دا مالک ہے، اے خدا دا ہے تے ہے خدا حسین دا۔ ہاں، رب نی موڑدا اے آکھیا حسین حیدری۔ سمجھ آئی ہے تہاکوں بھائی؟ اے خدا دا ہے تے ہے خدا حسین دا، رب نی موڑدا اے آکھیا، آکھیا حسین دا۔ روز قیامت وال توں بریک، تلوار توں تکھی، پل صراط، ڈھیر سارے ٹولیاں دا گزر ہووݨے۔ بستی کھوسے آلیو، بلاول آلے دا مجمع، ہک او ٹولا ہوسی جنہاں دے تے سیاہ علم عباس دا ہوسی، یا حسین دی صدا بلند ہوسی، نوری قنات لڳی ہوسی، ملائک رکیسن، بی بی آکھسی ونڄݨ ݙیو، میرے حسین دے ماتمدار پئے آندن، توحید دی آواز بلند ہوسی، جبرائیل، جی رب جلیل، لڳا ونڄ، میری پیاری کنیز توں پچھ آ، اے ماتمی، اے عزادار، تینوں پیارے کتنے لڳدن؟ اوں ویلے بی بی آسمان آلے پاسے ویکھ کے آکھسی، او میرا کریم اللہ، او میرا رحیم اللہ، اے ماتمی تے مہربانی، مہربانی۔ رے پتراں دے میرے اللہ تینوں واسطہ حسین دا، بخش ݙے اے سارا قافلہ حسین۔ قصیدے دا، علی ولی اللہ۔ قصیدے دا حکم ہوئے زوار صاحب، آکھو تاں پڑھاں قصیدہ۔ قصیدہ ہے امام حسین بادشاہ دے سوہݨے پتر شہزادہ علی اصغر دی آمد دا قصیدہ۔ 10 رجب المرجب دے حوالے نال قصیدہ۔ امام حسین بادشاہ دا سوہݨا پتر دنیا تے آیا ہے، اس طریقے نال بی بی نچایا ہے۔ شہزادہ علی اصغر دے چہرے تے ہے نقاب، اس طریقے نال۔ 10 دا چن کافی وݙا چن ہوندے۔ چن کسے ویلے کالی جئی بدلی چ لک ویندے، کسے ویلے ٻاہر آ ویندے۔ ٻاہر کیڑھے ویلے آندے؟ جیں ویلے اصغر دے چہرے تے نقاب ہٹدے، بی بی لہیندی ہے نقاب، جو پتر دے رخسار چماں، چن آ ویندے ٻاہر۔ بی بی آسمان والے پاسے ویکھ کے آہدی ہے، چن، ڳل سݨ، توں ایں عرشاں دا چن تے میرا اے فرشاں دا چن۔ خیال کریں متاں میرے چن کوں نظر ماریں، تیرے وچ عیب اے، عیب اے، عیب اے۔ پڑھیے قصیدہ۔ جتنی جناب دے ذہناں دے وچ 14 دی عظمت بلند ہے، بلند صلوات پڑھو۔ نہیں، ڈھیر بندے انج کیتی ٻیٹھن بھئی اچی صلوات پڑھو۔ میں تہاݙے واسطے رک ڳیاں تے قصیدہ میں شروع کرݨ لڳا۔ قصیدے دا حکم ہی نہ ݙتا ہے۔ سچیاں دا منبر تے ڳل بندہ سچی کرے۔ ہے پروگرام، پڑھیے قصیدہ، صلوات اچے آواز نال پڑھو۔ پڑھوں لالا قصیدہ، شہزادے علی اصغر دا قصیدہ۔ اجازت ہے؟ سجاد حسین قصیدہ بڑا پیارا ہے۔ لالا تھوڑا جیہا میں ساتھ ݙیوا چھوڑیں۔ ہے پروگرام جی، پچھلا مجمع۔ خدا دی ساری درین خوش ہے، نبی دا نور العین خوش ہے۔ اوں سوہݨے خالق نے بھیجے اصغر تاں اوں تاں مولا حسین خوش ہے۔ بادشاہ سلامت رکھے، صلوات اچے آواز نال پڑھو۔ بسم اللہ اصغر، بسم اللہ۔ تے قل لوری ݙیواں الا اللہ۔ میرا چن اکھیاں دا تارا ہے، میکوں اصغر ڈھیر پیارا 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 ہے۔ نہیں بھئی، جیکوں سطر نہیں سمجھ آ ڳئی، ہتھ بلند کر کے حیدری۔ ڈھیر پیارا ہے، میکوں اصغر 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 ڈھیر پیارا ہے۔ نادے علی پڑھ کے لوری سݨاواں میں، جھولے تے غازی دا انج علم لواں۔ سارے ٻولو حیدری، اچا نعرہ حیدری۔ ویڈیو والا، تیری زندگی دراز ہووے، تیرے بھرا جیون، کیمرہ ضرور پھیریں۔ نادے علی پڑھ کے لوری سݨاواں میں، جھولے تے غازی دا انج علم لواں میں۔ اصغر ٻچڑا ٻہوں جیویں توں، او اصغر ٻچڑا ٻہوں جیویں توں، شالا تاریاں جتنا تھیویں توں۔ اصغر ٻچڑا ٻہوں جیویں توں، شالا تاریاں جتنا تھیویں توں۔ میکوں جان توں ڈھیر پیارا ہے، میکوں اصغر ڈھیر پیارا ہے، میکوں ڈھیر پیارا ہے، میکوں اصغر ڈھیر۔ او سارے آکھو یار، ہکو تاں لفظ ہے، میکوں اصغر ڈھیر پیارا ہے۔ سارے، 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 سارے آکھو۔ ہے میکوں اصغر ڈھیر پیارا ہے، میکوں اصغر ڈھیر۔ بابا جی ٻولو نا، میرے کناں تک آواز آوے۔ ڈھیر پیارا ہے میکوں اصغر ڈھیر پیارا ہے، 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 میکوں اصغر ڈھیر پیارا ہے۔ ہݨ ٻولو حیدری۔ پیر شہباز شاہ جی، تہاݙا اے علاقہ تے میں آں پردیسی ذاکر، سطر میں مجمع دی جھولی تک پہنچاوݨ لڳا۔ جھولی پھیلا، بیمار ہیں تاں صحت ملسی، بے رزق ہیں تاں رزق ملسی۔ تے خصوصی دعا ہے، میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، میݙیاں مرشد زادیاں، شام و کربلا دیاں زوار بھی تشریف فرما ہن۔ میں کہیں دا پتر ہاں، کہیں دا بھرا ہاں۔ جھولی پھیلاؤ، اگر پتر کونی تاں اللہ پتر ݙیسی۔ اگر بھرا کونی تاں اللہ بھرا ݙیسی۔ پڑھ چھوڑاں سطر۔ سارے دا پروگرام ہے، ہتھ بلند کر کے حیدری۔ نہیں بھئی، نہیں، نہیں۔ جیویں تہاݙے تے عطا نہ ہووے، مینوں نعرہ سݨاؤ۔ نہیں۔ ہتھ بلند کر کے۔ نہیں، نہیں، اچا نعرہ حیدری۔ مشکل کشا اصغر۔ چھوٹا ہے وی علی لڳدا ہے۔ سلام ہے یار، سلام ہے یار، سلام ہے یار۔ ہتھ اچے، حیدری۔ سارے ٻولو حیدری۔ مشکل کشا اصغر، رب دا ولی لڳدا ہے، بھاویں جو چھوٹا ہے، توں وی علی لڳدا ہے۔ توں دین دا کل سرمایہ ہے، توں دین دا کل سرمایہ ہے۔ 9 رجب نوں اصغر آیا ہے، توں دین دا ہے، میرے بخت دا نیک ستارہ ہے، میکوں اصغر ڈھیر پیارا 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 ہے۔ باب الحوائج ہے، حاجت روا۔ اڄ سکدیاں ماواں نوں اوندے پتر ݙیوا اصغر۔ میرے فضائل بھلا چھوڑے، میں صدقے تھی پواں۔ میریاں رباعیاں بھلا چھوڑے، جیڑھی شام جو آئی ہے، او بی بی راضی تھیوے۔ صدقے تھی پواں، میں صدقے تھی پواں، میں صدقے تھی پواں، زندگی دراز ہووی۔ مہربانی۔ میں قربان تھی پواں۔ پنݨ the time ہے۔ ہائے۔ میں تیݙا نوکر، بابا تے ہک دفعہ وت آکھنا۔ سارے بندے امام حسین دا ذاکر ہاں، 14 دا زوار ہاں، ہتھ ٻدھی کھڑاں۔ نقیب منبر توں لے کے، بھئی مختار توں لے کے آخری بندے تے سارے بندے جھولی پھیلاؤ نا۔ جھولی پھیلاؤ نا۔ میں بسم اللہ کراں۔ باب الحوائج۔ اوندے پتر ݙیوا اصغر، باب الحوائج۔ بزرگ ذاکر پڑھدے رہنے آئے، ہل مچ ڳئی، لہے زنجیر ڳئے، وچ شام دے آل عبا دے، ٻہوں مدت دے بعد او سیدانیاں کوں ملے زخمی سر۔ نوکراں۔ چایا سر غازی دا بی بی عالیہ نے، آکھے چم کے وال بھرا دے۔ بی بی آہدی ہے، غازی تیݙا سر چایا ہے، او توں جو آہدا ویں میکوں سمجھیا کر۔ اللہ مان بھائی، اللہ مان بھائی۔ راضی رہسو، زندگی دا کوئی پتہ نہیں۔ میں بند سمجھا کے نہیں پڑھ سڳیا، ناراض کوئی بندہ نہ تھیوے۔ بند دی پہلی سطر ہئی، ہل مچ ڳئی، لہہ زنجیر ڳئے۔ ہݨ پورے مجمع ہے کیتی ہے، وچ شام دے آل عبا دے، ٻہوں مدت دے بعد سیدانیاں کوں ملے زخمی سر شہدا دے۔ میں صدقے تھی پواں۔ بابا جی، بزرگ ذاکر پڑھدے رہنے ہن، چایا سر غازی دا بی بی عالیہ نے، آکھے چم کے وال بھرا دے۔ بی بی آہدی، غازی تیݙا سر چایا ہے، توں جو آہدا ہاویں میکوں سمجھیا کر اولاد ہے۔ میں بسم اللہ کراں۔ چھٹ ڳئی ہے قید، سوکھی چھٹی ہے قید، ہے کر چھوڑے، میں صدقے تھی پواں۔ کمر نال سجاد مہار ٻدھی، رو کے آہدے اماں، راہ کیڑھا گھناں، علاقے آلیو، تریجھے محمل توں ٻڈھی کوک ڳئی ہے۔ اصغر دی ماء آہدی ہے، سجاد، باقر تے لکھ تھیونی، راہ اوہو گھنے جیڑھا غریباں دے قبرستان چوں تھی۔ جی، جی، میں نوکر ہاں، میں نوکر ہاں، ایہو کجھ تاں ڈھلکدی زوار صاحب۔ میں بسم اللہ کراں، جیڑھا غریباں دے قبرستان چوں تھیندا ونڄے۔ سجاد مولا غریباں دے قبرستان وچ آیا ہے۔ بھیݨ دی مزار تے آ کے رو رو کے ویݨ کر کے آہدا ٻیٹھے، تیݙے در میں شمر توں گھن آیاں، میݙے درداں دی غمخوار ایں، میݙے ہر ݙکھ وچ بھائیوال رہیے، تیݙا کر نہ ماتم۔ بی بی the مزار ہل ڳئی، ویݨ بلندے، در کیوں رکھدا ایں میݙی قبر اتے؟ میں پاوݨے نئیں توں جیوݨ، جے مل ڳئی چولا میݙے اصغر دا، میݙی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ہک عرض کراں شالا باقر جیوی، احسان بھیݨ تے لئی ول، متاں شمر آوے میݙی قبر اتے، ایدا آپ نشان۔ اللہ من۔ نوکرا۔ سجاد مولا رنے، پردہ دار ایویں جیویں جھک دے پاسے پاݨی آندے۔ او میریاں ماواں، میریاں بھیݨاں، میں ویݨ شروع کرݨے، ہائے ضرور کر چھوڑے۔ باقر دا بابا اچا رنے، بھیݨ دی مزار کوں ہاں دے نال لا کے آہدے، آ ݙیکھ۔ قبر تے ٻہہ ڳئے نی۔ نوکرا، نوکرا۔ آ ݙیکھ زخمی مسافر قبر تے ٻہہ ڳئے۔ معصوم جاڳ بھرا دے زنجیر لہہ ڳئے۔ میں بسم اللہ کراں، سجاد مولا ویݨ کیتا ہے، اچا ویݨ کیتے، نگری قبرستان زلزلہ ہے۔ سجاد مولا رنا ہے، رو کے ویݨ کر کے آہدے، صبر توں بابے دے وانگوں۔ ہائے۔ صبر توں بابے دے وانگوں۔ توں میݙے دے تماچے جھلیندی۔ کھڑ بھائی، کھڑ، نہ رووݨ دے، زندگی دا کوئی پتہ نہیں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، جیڑھے سید ٻیٹھے ہو، جیڑھے سید ٻیٹھے ہو، میرے ہتھ تہاݙے قدماں تے ہن پئے۔ حسین دے ناں تے معافی ݙے چھوڑائے۔ سجاد مولا جو ڳل کیتی، زوار صاحب، مجمع دا حق بݨدا ہا، معصومہ ہی کوئی جواب ݙتا یا کوئی نہ، بھیݨ ہی کوئی ڳل کیتی ہے یا کوئی نہ، کر نہ سوال میرے تے۔ میری سیݨ دی مزار شق ہوئی ہے، مزار اچ ویݨ بلندے، جھکا تھی، آ میری ڳل سݨ، سجاد جھکا تھئے، رو کے ویݨ کر کے آہدے، شمر دے خوف توں عابد میکوں بچائی۔ کھڑ بھائی، کھڑ، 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 رووݨ دے۔ بݨ نہیں ڳئی کربلا، ٻئے تاں اڳے تھکا ٻیٹھا ہوسے۔ رو کے ویݨ کر کے آہدے، شمر دے خوف۔ نشاں توں میݙی قبر تے توں خود مٹائی۔ اللہ مان بھائی، اللہ مان بھائی، میں صدقے تھی پواں۔ آواز ودھاویں پئی، تھوڑا جیہا میں ساتھ ݙیویں، زندگی دراز ہووی۔ سجاد مولا رنے، بھیݨ کیہو جیہا ظلم ہے، جیڑھے ظلم نال ٹرݨے پیندی، آہدی ہے سجاد، جیندے گھر 4 یا 5 سال دی دھی ہے یا بھیݨ ہے، او بندہ ضرور ہائے کریسی، اتنی ہائے کرے جو میں سݨ گھناں تیری ہائے، میں صدقے تھی پواں، متاں کہیں دے پاسے دے نال چوتھا امام خون روندا ٻیٹھا ہووی۔ کیہو جیہا ظلم ہے، جیڑھے ظلم نال در نئیں پیندی۔ آہدی ہے سجاد، 10 محرم دے ݙینہہ شام غریباں، شمر سجاد چائے میݙے تے ظلم کرݨ لڳے۔ میں کمینے دے پاسے ویکھ کے آہدی رہی ہاں، میݙے قریب نہ آویں رسول۔